سلام بچه. موفقیت چیست؟ موفقیت چیست؟ یک مطلب هست که صدها بار گفتگی هستم، باید بار دیگه تکرار میکنم. با هم خسر میشود. 3 نفر سنگ کشاله کرده ایستادند. 3 نفر سنگ کشاله کرده ایستادند و از یکمش میپرسند چیکار کرده ایستاده ای؟ با زور میخیزد، میوش روز میکند، عرقاشو تازه میکند، میگد ای همین زندگی بیزارم کرده است، عذاب کشیدم، همین با سنگ کشاله کنی رسیدم برای روزها را گذراندن. وقتی مرا نگی بوار که کار کردن در کار. از دیمش میپرسند چیکار کرده استی؟ اون میخیزه خیلی اسنوشا بار میزنه جلوی گازوشا روز میکنه. ما سون کار کردم، نمیبینی سون کار کردم. ای سیمش میپرسند چیکار کرده ایستاده ای؟ خیلی میخیزه گرد اطراف نگاه میکنه، تبسم میکنه، دستاشو میبرد. من عبادتگاه ساز کرده ایستادم. عبادتگاه ساز کرده ایستادم. هر سهش یک کار کرده ایستادن، لیکن لذتی که آنها میبرند فرق میکند. مقصدی که آنها دارند فرق میکند. وقتی که حیات مقصدهای عالی دارد، آن حیات پر از معنا است، آن حیات پر از کیفیت است. ما در بینمون دانشجو بسیار داریم. درباره پیرامید طلبات‌های ماسلو کی شنیدگی از بچه‌ها؟ Maslow's hierarchy of needs, right? در واقع چی گپ میزند ماسلو؟ یک پیرامید چی هستن؟ Exactly. بله، یعنی یکی از پسیخولوژهای موفق‌ترین عصر گذشته طلبات‌های انسانی را، احتیاج‌های انسانی را به یک چند طبقه تقسیم می‌کند. از طبقه‌های ساده‌ترین شروع کرده تا طبقه‌هایی که کمی باز نیوانس نکتر هستند. و بعضی آدم‌ها همین طبقه را زود می‌گذرند، بعضی‌ها آهسته آهسته، بعضی‌ها عموماً از طبقه معین بالاتر برآمدن نمی‌توانند. و طبقه از همه پایانی این طبقه فیزیولوژی است. احتیاج‌های فیزیولوژی به مانند خوردن، نوشیدن، خواب رفتن. اصلا در کودکی بسیار به همین چیزا احتیاج داریم. زیادتر و یگانه به همین چیزها. بعداً پیدا میشن طلبات‌های بخطری جسمانی، آرامی، آسودگی، شکر خدا که در آرامی و آسودگی هستیم، و طلبات‌های بخطری مالیوی در همین جهت هم هستند. نفرانی که از همین طلبات خودشون بالاتر برداشته میتوانند، برای آنها مهمتر میشود طلبات‌های اجتماعی، دوستی، رفیقی، همدیگر فهمی، مهربانی، عائله. نفرانی که از طلبات‌های اجتماعی هم میتونن خودشون یک زینه بالاتر بردارند در طول حیاتشون، با اونا آبرو اعتبار مهم است. آبرو اعتباری من، منصبی من، مقامی من، مرا حرمت کنن، گپی من لذوه باشه، گپی من دیده نشوه. و هستن نفرانی کمچینه که از همین هم بالاتر برآمده میتوانند به زیروی همان طلبات‌های احتیاج‌های انسانی از روی نقطه نظر ماسلو که او را سلف اکچوالیزیشن میگه، ساماریالیزاتسیا، ساما اکچوالیزاتسیا. از همه نزدیک ترجمه کرده تونستم همچون عمل استعدادها و پتانسیل خود. اگر اون کس ترجمه بهتری افتاد آفرین. یعنی همون چیزی که شده میتوانیم شدن. رسامی بهترین، برنامه سازی بهترین، دیزاینر بهترین، دکتری بهترین، معلمی بهترین، تنیس بازی بهترین. در یک چیز آفریدن، یک چیز خوب پیدا کردن برای خودی همون پروسس، همون آفرینش، برای زیبایی همون چیز، برای یک بهتری و بهبود شوی. و بعد از چند وقت باز ماسلو میستد میگه من چیزی مهمی را فراموش کردم، چیزی نمیرسه در همین رسم، در همین پیرامید. همین پیرامید همش درباره من است.
шиками ман, кисаи ман, мошини ман, хонаи ман, бехатарии ман, суми ман, обрӯи ман, эътибори ман, расми ман чизе намерасад ва мегӯяд як табақаи дигаре аст, self transcendence, болотар аз мана хат задану дар бораи дигаро фикр карда тавонистан. Нафарони ба монанди Ганди, Мандела, Мавлоно, нафароне ки мегӯянд мана хат зан, дигарона фикр ки дигароро беҳтар ки, дигароро обод ки, дигаро бехатар бошанд, дигаро дӯсту рафиқ бошанд, дигаро аз ҷиҳати молиявӣ хуб бошанд, дигаро обрӯ эътибор пайдо кунанд, дигаро рассомои программистои беҳтарин шаванд. Мегӯяд ки вақте ки мо аз худ болотар фикр карда метавонем, ана он чиз як зина боло аст, берун аз ҳамин пирамида аст, умуман берун аз ҳамин фреймворк аст. Self transcendence. ва вақте ки ҳаёт чунин мақсади олие дорад ки барои ӯра одам ҷони худа метавонад дариғ надорад, ӯ ҳаёте аст ки сазовори зиндагӣ кардан аст. If you have something in your life worth dying for, your life is worth living. All right. چی دیدستیم؟ All right. خیلی زیجنی تیم دست так я خیلی آدمو سکانه گفتی روسو. یا خیلی آدمو سکانه نیم خالی میبینن یا را میگن پسیمیست، یا خیلی سکانه نیم پر میبینن یا را میگن اپتیمیست. پسیمیست هم اچرا میبینن میگه ای بزیبای وایرونای مادن نمیفوره. اپتیمیست هم اچرا میگن ای چه زور چه ناس عجیب بود. هی خزر رقص میکنن. و خیلی اصلا میگم ما ریالیستم. ما گارنیم. من اپتیمیست من پسیمیست. با خیلی اصلا کی پارونا دوران اپتیمیستش کی پسیمیستش کی میخوام میبینم استکان پر میکنن عمل میکنن بهتر میکنن شرایط ها خوب است بسیار نقص کار کنید مهنت کنید شرایط ها بد است زیادتر مهنت کنید شما بهتر کنید در دانشگاه و مکتب با ما خوب درس میتونن چخی نقص بیاد خونم آموزیم یاد گیریم بهتر شیم در دانشگاه در دیگر جاها با ما خوب درس نمیتونن در گرد اطرافمون نیست نفرایی که با ما یادتن باور کنید اینقدر دسترسی که ما و شما امروز با علم و معارف مدنیت معلومات داریم کسی هیچگاه در یگان وقتی تاریخ اینقدر دسترسی نداشت که در دورش برای کتابخانه ها آدمو چیکارا نمیکردند و اگر ابن سینا و حافظ اگر امروز دسترسی به اینترنت می‌داشتند باور کنید دنیا را چپگردان میکردند چیکارایی نمیکردند хорошо خوب موفقیت چیست چی همه همین گپو با هم موفقیت چی داخل دارد آیا موفقیت در ماشین قیمت بهاست در خانه زیباست در آبرو اعتبار است در خود بردن به جایی که شرایط‌های بهتر دارد در همین است موفقیت بیاید بیرون از همین قطعه فکر کنیم قطعه‌ای که یک حیات ما را گرد اطراف در همون قطعه جایگیر کرد بیاید از همین بیرون برایم موفقیت اصلی در داشتن مقصدهای عالی است مقصدهای عالی که از من بیرون است و موفقیت اصلی نه تنها در داشتن همین مقصد عالی که از من بیرون است و در درک کردنی که در اصل در دستی من است و باز یک سوالی مهمتر فرقیت بین موفقیت و خوشبختی در چی است بچه؟ فرقیت در بین موفقیت و خوشبختی در چی است؟ کی میگوید با من؟ شخص میتواند موفق باشد اما خوشبخت نباشد. موفقیت نیست است. شخصی که موفق است و خوشبخت است. ما هم میدونیم که موفقیت به معنی عمومی به معنی هر روزه امروزه ماشین و بایگری و تیلو هیچ وقت آدم خوشبخت نمیکند
миллиардҳо одама хушбахт намекунад бачаҳо. обрӯи эътиборам одама хушбахт намекунад. ҳазорон мо медонем нафароне ки ба зирваи ҳамун обрӯи эътибор мерасананд, баъд ба ҳамун наркотики дига чило худашон зиндагишон фарқ барбод мекунанд. ҳатто расмҳои беҳтарину барномаҳои беҳтарину корҳои беҳтарин шояд ки одама хушбахт карда натавонад. мара чию дар бораи муваффақият гап задан чи бачаҳо? Ман ростӣ фикр мекунам ҳоли дар бораи муваффақият гап задан барвақт аст, лекин ман фикр мекунам ман хушбахтам. барое ки ҳар бегоҳ вақте ман хона мерам, назди оилаи маҳбубам мерам, бо як ҳавасу интизорӣ мерам ва ҳар саҳар бачаҳо вақте ки ман мебиём, ҳар саҳаре вақте ман мебиём, беистисно ҳар саҳаре вақте ман мебиём бо як интизорӣ ҳавас ҳамин дақиқаҳоро шумурдастам, тезтар дандонома шушта обозӣ кардастам ки тезтар ҳозиршам ба назди мо. барое ки фарқият байни муваффақияту хушбахтӣ дар ман ва мост. муваффақият ки аслан дар ҳамун пирамида агар нигоҳш кунем танҳо дар бораи ман аст ва хушбахтӣ аз ҳамун пирамида баромада тавонистани мо гуфта тавонистан аст ки мақсадҳои олии мо ки дар дасти мо аст бачаҳо, ки мову шумо якҷоя дар ҷамъ агар 100 нафар бошем, дар якҷоягӣ мо ҳазорон нафарем. ҳазорон садҳо ҳазор маротиба чизҳое карда метавонем ки як мо чизе аз уҳдаи ӯ танҳо баромада наметавонем. ва хушбахтӣ дар гирди одамоне биданд ки ҳамина дарк мекунанд, аз ҳамин кайфият мегиранд, рӯз аз рӯз зиндагиро барои дигаро содатар мекунанд, рӯз аз рӯз беҳтар мекунанд. намегӯянд ки дар тоҷикистон мутахассисон нестанд, худамон мутахассис тайёр кардаву ҳар рӯз беҳтар шудаву ҳар рӯз зиндагиро ободтар карда, бо якдигар зиндагиро иваз карда, беҳтар карда, шароитҳои хуба ба онҳое ки ниёз доранд бар он шароитҳо овардан. дар ҳамин аст хушбахтӣ. ман барои ҳамин хела хушбахт ҳисоб мекунам, барое ки дар гирди шумо барои нафаро ҳастам, барои нафарое ки бароям бениҳоят азиз, нафарое ки дар гирди онҳо будам бароям шараф аст. нафарое ки даст ба даст бо онҳо ибодатгоҳе сохта истодаем. ибодатгоҳе ки чун меҳнати ҳалол, чун кор кардан бо ниятҳои нек, чун ибодат аст, савоб аст, ибодатгоҳе сохта истодаем ки наслҳо дигарон, мизоҷон, якдигар ҳама аз ин фоида барем, истифода барем, беҳтар шавем, ободтар кунем. стаканҳо, бақлашкҳо, қитиҳо ҳама дар дасти худамон аст. ташаккури зиёд.